رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونتوب إليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فهو المهتدى ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه ومن اهتدى بهديه واستنى بسنته إلى يوم الدين. أما بعد، أعوذ تسوه نمانا أعوذ تنبوعه أعوذ تكاتري تجيماني ني للا أديس تولنغ ترى كريا إنيا أنا صلى الله عليه وسلم أمبر نوزان يتعشل زان تتي تونن كاني قد آدمي أنتم لي كاردي كانن داچه وننا ون بورشم كانو منا ون تملان ين يود سان يوسون شيلا لتما ما كوي قد آدم تم لي ونن لنيا كارنيا لندو منا ون تملان وكون كسوكو ونن دلي ني أيلي دادما تما فوني نبرأ ونطلع ندم ندهم أدم بيا دفوربم كدا أدم أتوما زانو كارنيلا ناون كونكوزوكو ناوندلا دفوربم دنيا أعز شيء في الوجود نيا سون كليا نعيالكم كارنيلا ناون نطلع كونكوزو بن شارا بن يعرفوني دنم مال شارا غار كم دم بيبيعوني رضا عين يمي دا دما بايها نبا ونما وين تلغي قوتون جلبم كرن يلنا ونطم لنا وكون كوزوكو نندلي للا نربا عدم بيكوني بفورمي كالالا نربما دينا قوتون جلزا كرن يلنا ونكون كوزوكو نندلي كانن كابن يبتين قابد فوني konoli don dunia kwarsu shelso tarbetuen gardeni damboma halwun dapsuma poni larama de porpam to amana ratetanara onya nambo sobona ayanti odabama tatuma pambiani damannan kabanya shanga de tardenama ndobana ona tanambe chakata tumaza karbahri wale obo chaga tuma masa karbahri wale don pambiani adam be poni di kulian san kar nyala o tuma za shede nyala ndo mana o na tamlan konkoso ko tilla haltana ale tuma ma de biyan ya alala razonya hadisu nam na bangsa dabla tuma de tonang da ka nang kabanya kar kyar gawo de poni be ayi mpiltuma karnyala dunia so ko pille nan kabanya so ko pille ama kando bana onna tanala ko wunti to choko nale nana won konkoso radaili daba tuntun da tun shanga lalatu ama da pulabu nai zanchan ni yapolo tuli ayanyami dadam ni amtiltu shale karnyala ndomana ona tanlan konkoso ko pille haltnale kar konyala na ona tanlan konkoso to dembongo dananya tumpali kariya lakam mallara zangt dadam kariya lakam opil nolma alfajr saha ngob nolma haltlar gale koso ngama beto نسو دبان بان نولو نولي قوسو ما بتولالا قتل تهجد
ofilasham pomo kasoma mato na onna tamlan konko soko ya pole kayam pohalet na oraka pishibe pima kasoma ma karbato way onkar nda kar fiella kada dama so pelgerla chako fielgo longma dem wode porpam to amana nat tamlan na ndab soka tare tuna ma filgo halna na rabago de nyana na onna tamlan konko soko nangle wala lori yung balang nono haji mpil haji ma tuma nchang ntano yalla kam haltnai ntii haji ma na kuna konya kunyala na onna tamlan konkoso dana jon kono soni kaman haji ma tuni ya kaza takan nang la kar yala da dana bapama be babang nan na haji to lalatuma lalatu ma da filgo har na rabago dabla basabrola da lara basabrola da lara ka tuma kanna kada dam karnyala o tillema duniya so ko ni ko nyala duniya ma so duniya ma so hal ko tanale duniya ma so hal na wonna tanlan wamman man so zaqbal bal fu da bacho ni ma puni tolalatuma tazamine dem wanguna na uyan jillam labe ton shadan parata da dam oy pillimi duniya so opillalatuma ma nawpo opillalatuma ma nubiya no mi pam no ma anda sarapam obo andala karan karnyala kashali no dumbo taba no nyayuli o ma andala sara kashal nawpo o lolan wali nubiya no lor nasila no pam lara ma no ko pille bi ma no pille ma na riya nan kabanya to ama ka to ma chana ka wanti to sana ko nya kama na ayi bokada adama yantama bokada adama bi yantama kana on basalle ka bokaba na to fansane kan yanzan tun fiyal shanar yanzan ya aljannan nan da baso iman ma isana konanya onabna tuma mama kaniya ma kar lebege kaniya ma lebege dan bo ma da bai tanan karam be tapam onan bo handa la karma ai obo bo handa karma na ozo dona bi mina onai ban woro karma o bi mina ore wonno da ba no pass men di first non bo na ma ben chance saudiya ono na ma kar yala o ma lo target oso mama na kana ta gashale kana ona tamlana ni ama na kani tama no bana ona tamla ino katare o itu nyu karma to e imana ma den to sona o lera bozo kan ya no nwa na da da maso ba pa ma kar nyanga ba pa ma kar nyanga ba pa kar nyanga be yala na ke kani to kar nyanga dadama bana to ta ban shao na na ta tamlan na ba sabsala ka ban to dar ga fayatu ashalna wannata tarado da sama kaniya wa ma karna sona tarado dadama ban to til tuma karnya la won til tam shalma won bace na won yala ba o bace da bana na tamlan yala onna olimi do de lori bebe yo bebe pa duniya soko nangle to ma karchana kaniya ma tattai lena wandani asham ya kala na rafil wama bonan kan yan pojon la na fila rakafiya karyala da adama so ta'al ya bugal karyala ndumana onna tamlan so to rasa lalatu ma na ratamlan nya nan boso bona zan to dable ma odir lalatu ma dilin da damba pille na wanti ma dabin da damba pille ko ni yala na won ma ama won kul palle kar yala na won ko zan palle ma fal a'malu bil khawatim lalaka an sallallahu alaihi wasallam yara tuma na won sane da dalla an palle ne ya to ashale da dalan palani ya to ashale wamani na natam lan nan boso bon bala ko mal tir dadama
wayamfilla tumama oni yahalo biyantena wiyala karchana kotunya kama mbozo kaya nono nga dada mazo nabitadene kaniya mali abige karlena wandene domana wanda tamla nazo abdabla nambu ama kuchaka niya shal anza mpalma kulele kazwa nambu akadija mamaza kazwa nambu hao kadija mamaza dampahana hii dabli yamtila tuma naniya song oyamtila oyamtil jama shalma karyala domana wanda tamla kozo kutile وفي كارن وومو كارن يالا ناو نتنان كوزو وفي الهاجي برن لاند ماناو نزال فريد لا كوبرنو نون لكان يالا راناو انساني ويه لاري نو ينات ملسارا كوني يالا نا نتتن لانزو كان يالا نون لكادا دمازو اما ونبنا للا تماما كاني اما تعي كانن كابنيا كاركانا تدي ننغنا ونزوما كدنيا سو كاركانا تدي دموما ميسو يا بام بلما نمو شامنا وندهم كابشيا سلوتوني بيكا بزي سلوتوني سلوما ببابو دتو ساند للا نرما وتوما بام وقل ينغدمي دي بشالنا ونزوكو دي يرلي كابنا الله أكبر يرن انفولا رزالة بي كوكبالن دولا الله أكبر ما بي بنان لنما بن يمد كوكبالن قبال لدفوني بي آي كون آي كان عمبو هرداد ما هي ولكي نيان كرمازم ولكي نيان خطوة مازم بي بريزو كوسو بالغي kana anya ban preso roma ban bo ma anyo yoruba shaytan malda dama wahala mbahar yul shamma shatuhu shatu toro yam tilatu ana karnyala na una tamlan kozo kanan kabnya karta kana tete to ai filtuma karnyala na wanzo kafili tunakam kanan kabnya ta kana tete tolalatu mama imma nan kar banya wa ma di kana ka kwanga manga ndar le bahara ka kwanga manga ndar le bahara imana ka kulla brunira niya ehe ka labr nira niya na wonso nuku yana na wonso ma na wonso tolalanira da sawo tur la shaytani ka turo so yurlam ka turo nan ka banya ma bambo ma kando mana won yara والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا نمو شبا بان بان بمنا من نانا تتملن جول بن لا افوسيا استراغل نني اما كو يلنا انكم كو دني اما كرتارا دادما بريزنو دادما يتوا كو دار لبارا نكو بار نرنانا وندني تون تهر لما سونا وينزولا نمو عكدي جمع مازا نمو يسولا نمو عو kadi jama maza ndambala ay otili karnyala ikhlasi na onzo ko otili onondal kana kanan karnyat kana ntekyen gabe obdali kapalim inyila nungna karnyala na onzo la kasunga mali abge karnyala pumpo ma nguna dadama soko nungdale dadana soko nandale or filare retumama kata peren dadana so besoko palentondele toi nai karnyala dadana so da wurin wutumama tuli ikhlas shalo nangla da wurin daza don tuni daza she na won sanda jandala anzang shal palle anzang shal palle ata da damna to fili ikhlasatuma bimaana wanti tuma koni yanyala na natanlan konkoso konan dale kanan kabnya be duniya so kartukana nche kartukana nche to ama de kanache ma kandumana natanlan zola karna kunyala dina ama duniya yurran bebe pa magba bebe pa ogba dan bakana ta fahi
tolala tuma wani belerla na natamla le rasumani manawun zon tuma biani da adama so beba pa adan ba biani tolala tuma ndomana na tamla yan dala da zabahi do yan chalma jale annan woniya kalan so poho zoma non chal jallala banma on chal jallala banma برني على صلى الله عليه وسلم يرى نندمنا نتنا يرى حديث القدس يبوني أنا أغنى الشركاء عن الشرك من عمل عملا أشرك معي فيه غيري تركته وشركا من ناوني شرك من ناوني ينتحبوني من يبون دانا ينتحبون الزام من يبون دانا تروني لي تمتما كوني يا يلا مننا مننا ومن بن شعبي سهدا بمسو كونن لي تماني هنو كاتشو زنت لالا بن ما دبلي انتو تمتون جلي كان يلا ناون كون كوزو كونن لي وتم لتناي كابنا بارو باين ونا تماما كوسو بالغرا بن باروما كوسو بالغرا بن باروما تومعونا دبسان دو تونفيال لماسا ببوهانا صلى الله عليه وسلم لليتو علمو دبلتون تونفيال لناي كناهم ويوسون دا دمان والني كدا دمان امبارو ينزالا نقوم ومانشم كوهم بابما كوبا سوبالغي كوهم بابما كوبا سوبالغي تودموهونا انا صلى الله عليه وسلم يلا لتلك عاجل بشرى دموهما وقالن لا بل كنا ونتم لنا دان انزم ترو دنيا ما دبساندو جما دبساندو جما دمبانو دبليان قلتما كارنيلا دمانا ونتم لنزو كانن كابنيا تكنا تتي اما نن كابنيا مو دمم منزو دبساي نو تمتما ما وسوني دي كوبر لا دادا ما سوبي انن لي اما دون نون دل هون نون دل ناون زوما ولما القري ندا دمانيا تونغون بونغو دن ننكار نيالا ننكاب نيامو سو دا دمانيا سو دن سو بسا نور تم تماما اما ناون نتام لان كونكو سو ونان تم تماما تودن بوان دمانا وينزولا نمبوعو كديغو للا جماما حديثو اما دبيردا فان نمبوني دن كانا انتبان سرايا تعشال مبالا don nan kabanya nan nan karyala na wonso lala yala dubai wama nan kabanya na wonso la dam adam be pam so betul gardeni sena na tamlan ne yuso tama do bana na tamlan nan boso bo o bu chaka kan nan kabanya sa ko chakar tyar tumani ndar double tuma mbahara de hadis ma dan fa nan poni anab sallallahu alaihi wasallam وَتِلْمِي يَلَانِي تُونَكَمْ دَدِيَبُ دَدُوَ اللَّهِ نِيَشَلْ أَنَّنْ كَتُمْ لِي نِيَشَلْ أَنَّنْ كَتُمْ لِي تُونَكَمْ أَنْشِي دَدُوَ اللَّهِ نِيَشَلْ أَنَّنْ كَتَلِي نِيَشَلْ أَنَّنْ كَتُمْ لِي دَنِيَا وَحَلَارَ نِيَشَلْ نِيَشَلْ أَنَّنْ كَتَلِي دَنِيَا وَحَمَلْ تَالِبِيَا مَلَّارَ kakana tiyara nida adama dinan karnyala anola hijira dimana yi chafir tungbani belu lakam ambe nkuto janna wana tamlana nasuhdo kalablo shalpolo anna toja mundumana wana tamlana kamal suhdo danya hijira ma migration ayinola hijira ma karnyala na unkonkoso omuno tumoso talara de kwalambesani kandumana ona tanayan talara kana sallallahu alaihi wasallam nasayan jiya ashara kale yala nama dadami nan la hijira karnyala duniya shahana shalso duniya shahana namma dalla an loraso dalla an namso duniya shahana namma babiyarni kabibiyarni kapagbani tonan hijira karnyala dozo beyidanzo amaka anab sallallahu alaihi wasallam kuleyila
paya to akonko kyongo nzang yala hadisi tetaru ma pone awimra atin yankewa beono la hijra ma kan yala pa pa so ko nan hijra ma no nyo nan amlea pa ma so ko nan lala ma alhali dunia shane shane soden chakada adama nan da hijra da soya ama ko leye pa kashale don pa fitina dan yala ben shao bayan lor nyanga shaytana ka fem walli mal dar dabatun jala lora kayirli ntapai lori napa ntapai lora napa dan yala sala sala ne yela pa ya to atwango nzang yale banan ko yara hal pabida be on yar shamani ama dabanda tiangal pabu ma banda bi alala pabu ma banda bi alala dunya on yi bambian wana wa zushal din yantaba kayalna awimratin yankewa don pafutina dan yara futin shali dan dar nin bokara nin bo sumalura sena na tatamlan na guso شندرنا أن تملأ نقصو، نرنا أن تملأ يرى زين للناس، حب الشهوات وينفر من النساء والبنين، دنيا نيلي بدل لنا جنسي ينتدى دما، كارلور دما يندبا لبصر بنيا انفيل دبا، بابني كان قلب شاكم دن يهند دادم. من النساء بابني كان صلى الله عليه وسلم يرى كما الإمام مسلم ندلا بلشم فاتقوا الدنيا واتقوا النساء فإن فتنة بني إسرائيل كان في النساء كانت في النساء رواه مسلم صلى الله عليه وسلم زل تلك الدنيا كارلي فرس قدن زمتنيا زمية دبيا من الدنيا بتلك الرؤية كزوميا بافتنا بعد همو بعد همو نجن شبا باب فتنا نبلم سبانيانغا بيبيان با بمالكا لنلي بمالكا لنلي ايان يومي اي ومن وندبسون لوري هل كمي ينكو اكو جلع شايدن بودني جري اكو مجرى بي ينغو ننغوالي بوكو نن اما با فتنا با فتنا دنيا نفس الله سلانيا واتقوا فتنة النساء رضو زميا كتب بابا بدهمبو باب فتنا نمانا هم نتمنى نزم فتن شلي كارلو بنو إسرائيل بدافا كارا كانت في النساء باب فتنا كان دمانا هم نتمنى نزم لوبا تقبل أمه باب فتنا دنم بهاي أما لور فتنا بيتوني ترضون يا نبي صلى الله عليه وسلم نية فتن شلي دب بون بيان تلقي كاركو دهم با كاركو لبس بانيانا بفورمي دنيا ويهلا با فتنا جوان ويالي ايالي أنب صلى الله عليه وسلم أنزن يتعشلي انت حديث وننبلا أو امرأة ينكوها فهجرته إلى ما هاجر إليه ترزو أنكل ننية بيوان هجرة تنشل زعما تولالت أننية شلما دنا وهرو لارا بيو لارا دكامنا تيلا لأننية يتعشلما نعم متفق على صحته بمعنى بزال لعمك باي بدي هم تابلنا حديث وما دنيا لسوهيه أتنتك نيالي دمال دي تابلنا ريلا نب صلى الله عليه وسلم نولننا متفقنا على صحته إمام النووي رحمه الله تعالى تيتي ومقدمه introduction بوني ويلتنا نويتي يا الحديث شالباغو متفق عليه بل عمي انقبيه لنا بين ديلي نون فين يلا بخاري نمسلم بكو نون فين يا شاب بلما تو ترضو بامبو
بخاري مسلم ديلي أما بزو كإمام النووي كومين بانديلي كبخاري مسلم كو دم مسلم بانزاساني كالي تشلبان بو وعراي وما كون كويا دم وان كم ينباي وعراي وزو بخاري مسلم ترن يلبهو أما بنير باي ما بانديه كل ديلا بلشالي مسلم كم سني قرآن نيانغا لابل كدنيا كرمال دي تبلي نسو دوني ينباغا انتفاي بخاري من مسلم بندي حديث شلطر ناما ببلان فير ليها ببلان فير ليها أما للا حديث ما كبخاري مسلم كو تنبو نشبه أصحاب كتب التسعة بزادي لمي أفكر مسلم سدادين واني بن سب لتافين ما لتافين باوي بابن ارباوي بزادي للا الحديث وما دون بخاري ديلمي كمسلم دي كابو داود ديلي كالنسائي ديلي كابن ماجه ديلي كمسند الدارمي كو ديلي كإمام مالك في الموطأ كو ديلي كمسند أحمد كو ديلي للا فنما وي وما بزاس ديلا للا حديث وما طعما يكفي دون لكل من لك من زمن كم نمو شابياني بنير باي ما زايت ببيتو عشالي تو الأمة بونا بيهم لانكارني دنيا ونن اكتفاء قولي ميتو مغا نيال نير باي وما قديل قبل مبولي بانقبل ما زابه متفقون على صحته للا حديث وما دنيا لا للا فكر وما بينو كم جيلمي كده تبل نرن يال حديث بلي قد أرزع تشبل كركرني للا حديث بخاري وديلمي كمسلم ديلي قال الحديث وما دبي الحديث شالي بمبوندلي الحديث غريب الحديث بمعنى غريب يلي غريب ما بمعنى سانت البلدني سانت الماء يلا يقول دفوني بمعنى نمو ينونديلي حديث ما نمو ينونديلي نمو ينونديلي لالا حديث ما دنيا يلي أبي أنيا ويان كوتي نانا صلى الله عليه وسلم يرى إنما الأعمال بالنيات شيو يلا نؤمر يليا أنب صلى الله عليه وسلم يليا من كم ديلي سينا عمر صابين مبونزا من ديلي دنيا يبنبون للغريب بمعنى حديث شلي دنيا ينو ديبو صابين ينو ديلي بان ما لعل ببام وملي أما ببكر لزانتي ترضو عمر صابين مبونزا حديث وما دنار لوزو عمر نديلي عمر بكر بيفوني كالكما اقنكو نديلي عمر سني ترضى اي سكن ليفل المرتبة مرحلة الثانية حديث ما فوني the chain of narration فوني اي انت تابعون فوني الكما اقنكو نديلي اقن وملي عمر سني ولن يعلكما زلة زلي في الإسلام جبل ألكما أميبسني محمد بن إبراهيم التميمي ممبكونكو أنجيلي ألكما سني كمن ألكما كونوهم لأمر سنشم محمد بن إبراهيم التميمي أمي كرم بوفوني يحيى بن سعيد ممبن جيلي محمد بن إبراهيم سني ويحيى بن سعيد ومبارانه وسني كرم بيبي دنيا يلي أفكر شابن جيلي كبغر كبشي كبغر كبشي للمبلا كبزان ويلا إما بمعنى فكر ترى إمام البخاري
oyam pila la la hadis mama on pila shambala oyala mana hadathana yahya ibn sa'id qala hadathana muhammad ibn ibrahim at-tamimi قال حدثنا القما حدثنا عمر قال عمر سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول انما الاعمال بالنيات لن يلد تشين اوف ناريشن يا شلم بلا بخاري من نفس سوني نربا نهم بياني كبينكم مسلم سي افكر فون ببلن فير بينوكم بينوكم بام بام يعي قبلغا وبام يعبريج ببلن فيربا ترى امام البخاري وني يحيى بن سعيد سنكو وملي اما امام البخاري امره تبا ومل بنغر كبشي بغر كبشي امام البخاري ومل سوسن مو سنكو كرم ديا امام مسلم النيسابوري وغسن قوم ليحيى بن سعيد ترجع للحديث وما ببون دلمي غريب الغريب إمانا دبتلمي ننبو ينو ينو كتيا الناي اشتهر كلي الحديث شلدن نغدى very popular حديث the very popular حديث إمانا ديم رحمهم الله جميعا قال متفق على صحته للحديث وما بخاري مسلم بزاسا بدي الحديث ما كده تبلي للحديث وما دنيا لبالي انتنا نبي صلى الله عليه وسلم سني للا حديثي أفنن سوير لم كاب كل ينقوت حديثي كي أنك من صحيح يلي أي للا بانس موما بممل كرتا أفق ونمي بكردني شافت لا بهدا كونتي لم يني بكنا ويكرتنا يل نبوهرني يل نسوهي يل ما سوهي شر يلي أفتوها بكمنا تزام بخاري ولا لسند ما chain of narration ما نن سكيل بوني نن بنزانو بوني ككنا بخاري دا الفنيوني ونسان قوم لي يحيى بن سعيد كابو هاموني يحيى بن سعيد يا كابدو كايا كوشن كايا كوتي كايا كومن بخاري شني يا كومن بخاري شني بكان يحيى بن سعيد كرم بنا انت بقوى البخاري بان يما كما اي بخاري بوموساني بنا غويتا ونلالا ودا الفنوما ورانيا لونتي لنا كو حدا وچوين كاپاسيتي ولان دانيالي دينن كورا غون تام دا يرن يرن او حديث ديال لومي دو توچو بخاري فوني دينن كاب مين باغو ني تالبلا بمين باغو ني تو اشالي او حديث وني سلسل ديال لومي كما سونن كون يوكو زازو سادون دو دولم بيبي مين يوكو نوركم نو نوسا او حديث ديال لومي او حديث ديال لومي onin kara hadisi ka dolle kar yolo gabla hadisi ma diyan lumi so binna ngum bongo woni ya yahya ibn sa'id first level ngo ka nanchan to ka yahya ibn sa'id omi dal fanyala woni won san ko del won san ko womle ka kana tafai muhammad ibn ibrahim at-tamimi kana fi ngum balala ma zasa ntinya كان له كوكرمبيا يا ابن سعيد ام بين تمشل كرمبيا ودال فما دا بياني كاتونين كابدي كبي كاتونين بوليا وني يا ابن سعيد ومن غون تشان ودال فما نبي اونيا فلني ام بين تمشل كهالدي نون كو من غون تشان ني كون غون تشان يون شما فما دا نلم بياني كون غون تشان ما تمشل ما أفما كرغم سمدا فاغو كم بوزا كب فيه لسان سنيالي بي فيه ينكنا أفما سنتم شالي كرغم سمباغو تو عندي حديث شان أساسا دكايا دكايا دون كرغم سمباغو ما كري اختلت كرغم سمنا نكرما تو تكارسا كو غبريا تو عشان حد ما زوبر ما دمايا بينا ايوان بايا
كان موبي انت على كما ساني ونيا تابع الى انت فيهم مبللا اما دي تبع صحابي تو صحابي نونا دمنا ونتم لنا نقعبا نزنبا مبا دبريجي انقل يا صحابي ما هذا سعيا انقل يا صحابي ما هذا سعيا ترى لا لا حديث وما بخاري نمسلم ديلي دنيو يلاني متفق على صحته بنربع وما بزاسا بيهلا باللي تافين مبوني قد يتبلنا حديث وما دنيلا حديث يلدن يبالي قد بيهم كاربوني نعم رواه إمام المحدثين بمعنى لمن قرأ إمام المحدثين لمن قرأي حديثا فكرا أيلا بننجيلي تبي يرى بنشكا قولي مي تزانتلا وعرأي وماكو للا فكرا وما حديثا فنما بخارن مسلم بننجيلي دنن كارنيلا أطولي بولبن بلا كويم بول بخارن مسلم يلي لساقونتي بيان بيلا زنچان للا بخار وما اون يسو نمسلم اون يسو تاما حديث تو شادي ينكنا ما دنيانغا دنزا دشالي وبلان بون بخار يولي وقبو البخار ما وبلا هين يل اون يسو تاما دنن كار يلا وطولي مبلا ما كو يلقنا وياني ونن يوني أبو عبد الله عبد الله با ابن إبراهيم ابن إبراهيم ابن المغيرة نعم بخاري ونيا أبو عبد الله أبو عبد الله محمد ابن إسماعيل ابن إبراهيم ابن المغيرة ويلمبون محمد وبدعر إسماعيل ويبا بمامي بدعر إبراهيم بمامي بيمامي بدعر مغيرة ابن ابن بردزبا فقر بيا بردزبا للا فارسيا فقرا للا نرمى ويولن دابل ما فقرا نموامي بياني دادما بيام ملا يويا كيوبا نكنيم كارتجاك دادما تم ويولن ياشالي كارتجاك دادما تم ويولن ياشالي جاندا هي بيالا مباتانكو ويول مانلي نتيا ما جوابي سيمبو karambe pa tamal babami ala ala mbolo yule de poar panka abatan ko abole cheikh abubakar abatan ko ma mbiang malge agwan ko ma kanwon ka bonda so karambe pa babala mi o yule mo suma ka shaba am ya bon ko ndo bazo ayula abakar toro anir pa mbiani subhanallah alazim kana ngom bukhari ma kama won buhari karambe pam duniya yili dama hal nusuma ayana muhammad ibn isma'il ibn ibrahim ibn mughira ibn bardizba al ju'fi what are you talking bukayar ma yel ne buhari so you pam ma denan kana nte dio yu mangle o yu pa denan kana nte dio yu mangle tarza ibn bardizba oba yabdo ma oran yala fukpara ankwari ka koma diego pam ka tomani ka kubono oyuno fukpara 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 ka fukpara wama tede bardis ba bi maana fama bas chama al-ju'fi ju'fi al-bukhari bi al-bukhari bi maana waya yulmbala wayla tanshal bambona bukhara ويلا بخارنا دنيا بمبونو البخاري بخارا سوانو دبيالا بيشيا إيران تنباني أما با إيرينيان نيو با فارسي نيو كمان بامبمي بن يرشم إمام البخاري ويبدو ويلا يمن لربدو نيو لربدو نيو ko banya yar larbodo ama ba gwamnan tishin tangmani olle yipolo la la tangmana ma ka ba bondo ka zanda tangma yule metro ama pa patient pa irenian nyu
رجعيله نمو شبا بانكر صابين من نساء سنين توربا بشبا بملغم عفاري بانبزلق بحنكايا مي إذا الفكرة كرمازا بانديلي تافكرة مي بالساهرين يسندان يبا داس رومش أي أرمي آيري تعشلنا قل أم بابزان يلالربو نما بيلا يمن أنقوانا تجني ماني كماني ريني أسبام سلمان الفارس من سوريا بانباني كان تجن مكة انتلامنا مدينة كوبينو ياسي زالي مدينة نملا كوبينو ياسي بزالي مدينة نملا كمان الحسين بن علي أنا صلى الله عليه وسلم يانغا أنيسي مكة أنيسي مدينة اللبنا كربلا كوبي ذات بالنماني بيب شبا ترضو بخاري وما نسبة إلى وطنه ونشن لغش الكلو دم كبزن قبل روما إمام البخاري كماني نووين يراشم ويولي قوتا مانا بخاري نانا تتملن نمبوصو دبيوصو بخاري بدولا لسمة دالي نلور بلا قولني شوالني قول ما نمالي بيعبشناتا أنا صلى الله عليه وسلم هجرة نمالي يوم قبقى يوم قبقى ني بيوي نانهي رضي الله رحمه الله عز وجل بندو يون شلم بلا ونا كل فرمي ومن يوم نهي قبكي كشلوكو رضو زومنا نيالا كبغا أشي كبسي لونا ونطن لنزان دا بفم بيب شبا كبلير لفر لزان تا دنيا زا كبلير فر لزان تا دنيا زا إمام البخاري ونبن يوم نو كاكو غبا أما بيرا سيرا علام النبلاء لنا الذهبي ويرا نبدي لابلي إمام البخاري وبني أنكي إسماعيل وما نينكي نو يلمي ما علمت أني جمعت درهما بحرام ولا بشبهة ممي كم من لام كم من يوانسي لكر يلا حرام كان زن يلي بيكا وانسي لشالنا ملما كزمسم كان بيرفوني للان دانيا بما انكني بخاري ويما انني كانو مناو نتمن دهمو نزون تلي بخاري ويما انني وكون لوننا نينا ما فني وكون قلمو مبيا وكون يوم مبيا كما مالين يوون دبسون قصورون دو مناو نتمننا ناون لبسون بي وما ننزنطو سير عالم النبلاء لنو يرا ني ماما وتدن مي انزه انزه لي كنيا انا ابراهيم خليل الله نك خليل يرو ان الله كر ارجع اين ابنك لكثره بكائك ودعائك له ندما ان تملن لبس بيمان نزنت اكم سمان زوي ني انسو كان دا دو تربيمان او لبس ابيمان نزنت oni sumene kaya kama bukhari oni na madal labna bukhari ona la qurana hadda kab kana bunya yumtiya kana bunya yumtiya ka qurana muni tarbiyo soni bukhari yumti yendede ko yisi nke hadis karam nke hadis bobni nke hadis bobni kana na tamlana koto hadda chewing capacity shali de por pam kanyala adam bini bukhari no yang kamana omono karam bitaba kartijia ka fama kam da hadis nama za'alayat no wam za'ala koyal na nabiy ya katasabra kabiwa ma ngon kulishia ob sabr shali katatana amyale yene kawula kanyin kanna karan kaba sabra ويالوي يرشال ما زان بالي كبيولو دمونا كرما نو يمكلا كرم كرتسع نتن النجرية عشان تسبو ما فوني كمال ننقو حد ماني تنجرية
to ashanga tasabbumani o haddamana katiyan dal mallana wadalika fadlullah do bana onna tangana ambang na kama o betanda do ono to tada adamun bukhari rahimahullah taala lala da adamun danyo bukhari qayisna kana na tamna zango sui anga nab sallallahu alaihi wasallam hadith alambo duniya yili oda biyan won na hadisa fabiyani haldi nan kan yala hadisa ganga ka fama zan ta biyo tun mani bukhari on bolori in kin aram mba dukul si njo man kon kana ta pala la fama nde ana sallallahu alaihi wasallam hadisa ma tarado bukhari afan nira be lo shali la lazaman ma qarn athani bi muslim satanda kan ko be chan radiyallahu anhullah taala من بخاري سمرقند وتني ماني دلوب وغنده افانم ساني الري وتني ماني بوشم بخارا مما وتني ماني اصفهان وتني ماني مكان مكاننا مكان مدينهنا ودا كير كيرا كوفه ودا كار لبم بصره ودا كار لبم مصري ايجيبت ودا كار لبم شام فلسطين ساس ودا كار لبم بخاري بيابوسا وب 40 years دراني كان يقضيها في الرحلات ورا غور مغندا فنم سن ندير بانسم حديث بانسم دم بيرسن ندير حديث بانسم دم بيرسن وبيوم وي كان كا كرم حديث تو كو يلا كان دا دير تمشلي ادا الفما سني امين ولدا بياني كا يلزعلا كابواو بيفولو كا يلو بيسبلو تنقم ما شو تشان ني ماني kaya no be na ya chow chow ni mani lalan da ya bukhari ko bo a fosa mun ka wamle ka biya na fa ya kada o be ya polo o be na jiriya chow chow ni mani chow chow ni mani ta shirde table in ta shirde lalan ma cha an yelo ya to ashal ma lalaka bukhari da jira ani yan yale wal ta zaman ma tarau ya ka ta da al fayal mu bukhari san da biyan sabi ai بخاري ام بوهاما منو جنيا انيو انيو لوكيا اما منو بي سمايني كو يلكاوم اي بخاري بين ديلي ترزو حديث كم ون سبنن ولتا في وما فوني دين كم ون ديل سو كم سني ودي متابلكا يلو منا فما لعم لغليا كذا كفماني نوبو منو دال فن لعن لغليا كذا كنا سبل الحديث ما سنة اما توم يكز على يرعاي ده كذا شي بخاري لتافي وماني ده كذا شي بخاري ولتافي وماني رحمه الله تعالى ولا لا بخاري وما نبنا ونتم لنا ونبو صبود بيوسو وزمنا فنما بقومي انت باترغا وكرم بيا ومن ولا عندي حديث وما من يا امام مسلم وكرم بيا يا مسلم قوم مسلم كبتل عن لي افكر كدنيا فنم زابيكم ولا حديث فن ما بنير با ايما اشهد ادم نتو دعى بيا كان اوفو بيمانا كامنو ساتن يم نبانا وي بورنو يوا كو تشكا بيما غرادون نن يالا كام يندن بلابا امام مسلم ويليا اشهد انه لا اعلم احدا في الدنيا مثل البخاري انت شهر كان دلنا انت كما بمي دادم كو سلك بانسم كما بخاري كامام ابن قتيبه كو يرى بخاري في زمانه كعمر في زمان الصحابه بخاري او زمانه تنجن دا فنم بامبير او زمان ما نراكم على عمر سيدنا عمر صحابه ننسى او زمان ما معنى سيدنا عمر صحابه سوراكو توني يلا كمبولو سوراكو توني يلا كمبولو ونجي بولو نسو جيننا ونطم لندادين وزوزاب بولو بخاري سو ان يرو يتعو رحمه الله تعالى ودي حديثي افنم سني كبغاري توكو بغا 100,000 100,000 وشيو ودا الفنم بغار 100,000 كون دي حديث شغا بغار 80,000 80,000 اما لرا حديث نما كجا جا جالن جا جا جالي انتي انسان نولي تاسمان بخاري بوني ترنيلا وقهميه لا
7,336 بمعنى 7,396 بين 97 للا حديث ننكو يهزن بصحيح البخاري للا حديث ننكو زن ننصب صحيح البخاري كالالي تاجوا ما ومن من يرى بمقدمة بوني نو بيان سب حديث جنة نن دفوني شولا من الوالا حلو مل الوالا شولا نن تجيدي ولا نن الوالا نن نافيلا ركعة بيتنا ونكسوه بي كان سب حديث ما بايان وفن دي تابلي حديث ما دي يلا بالي بايان وفن دي تابلي نحديث وما دي يلا بالي إمام البخاري كان آية في الورع نعونا التملان دبيان زبو بولو وداني العلامة كنير ملوتر مثالي إمام البخاري ويلا مقدمة التاريخ فوني إني لأرغب أن ألقى الله ولا يطالبني بغيبة من لكورن انتو ناون سوالكونا ونا التملان كوفيه محل زعيني نمينزو سنيانغا نمي يلد آدم يتوحلني بوينو ترغيب إمام البخاري بونن كادي حديثهم بوصني كابتو يولنا لننك إمام البخاري قوميو جرى بمعنى ومكا ديفكت مدلا لا فماني ومننك عيب شرم بيا فماني دن شكو اقاو حديث بهما إمام البخاري وينفومي ومن يلا نومن وميشي دن دانشال كبكات بوهو ساملي ايه وبين يلا إلا دن شكو بديغو حديثه وينفومي لانيو امام البخاري مولا امام البخاري ما كمان تمقدمه بوني اورانيا لنبوسو مونغوني سلسله تطارغا مونغوني سلسله تطارغا اوتينارن اونانارن تيربا كابچن لا تمشلي نوت دي حديثا فاسو يلكوم كاچن ني مان نوت دي حديثي ببيانار ماني كاسوشن با قومنا في رفوني قالت مالا إمام البخاري ونغنين تغلن للانيرا كان يلوني چان تن ياكذا تنشل مبوما ما تواماني چانو ما مانا ياكذا مبينساني مال ديناري تاوزن غناسدي كار بينساني أشان للانير ما نموفيني نموفين ما بيان دنبوما نموفين زا ويان جاوين فيلم نو مبعروما نموفين زا نموفين زا ويان كدادم ويام تلمن بعروما ان كما تشي حسن كاتزو بندرك والله انا عاوز اسمعت ان ببلان مال اشي شر نيمو فين زاين كدا دم اوتيندومي نيمو سونتالي الا موزان اوريال كلام ازم تو حاصل دن اما دا بي ذا اند اوف هيز بيجينينغ دن اما لان رو ومن بخاري بشلا نرواني kabe fira puni kama buhati ya mbo ma ba wundab sombalama kayolo to amane chanwa ma nkol goma ma nan cha kama ne mal tawzin sede dan kam mal chana nan tiji nan te mbo ban samma nan te bo ban samma lalami da ya bambo na ma barabi yira nchangon sura na bam banyal majir nam so ayi baratum la tuman yir walgo imam al-bukhari da lan yalo dabiya nyar halal silgram borana bang sam borana hadisi way lori kanshi tawlan siri tawlan dinar kanshi ashala ni roma pada adam sonyo kowam bukul chan mi nchana kangar ma chana ko to koi way fam ya mabai فَمِنَ الْبَاهِي أَبُو بُنَّ وَيَلَايِ بِزُنْ 1000 دينار زُوا 1000 دينار سَمِي بِشِنْغَارَم فُونِي كَيْمَا الْبُخَارِي سُوتِي مَزُوا 1000 دينار بَبِي أُمِّي دِيَال نَزُوا لَاشَل مَا أَمَاوُت مَا نُو كَانْ بُبْچَن مَا كَيْمَا الْبُخَارِي كُولِيرَا وَيَنْتِي كَاتَنْ چَمَا دُنْچَ زُمْ كَانْ مَشِر پَاكَر مَرَا ما يشون بنا بقول ما شرفا كارن منا شنا هم كون كون ينفع بنا ناومين يا شهر لنا عمل شهر لنا ونزل عزو ولو بعد حين هل دي نغم سهد ملا سامو نزل عزو قيمان بخار ليرا أفون يلو بور لو لعش البرق يا ما للا لغم ما نوم بينساني kakaki narmawo yan kakulo shal polo tawon sedede de biaran osanma ko kolon san labda pon toti cham
نالور ما النبي كابتشلي انفير دادا ما بندن غرمان انفير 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 انساي سرسو كم انت با امام بخاري انساي سوتناي ببنيا شالي كلان يرما كابا قلمو ان يلن لور ما بارجا دونغران ودي بارجمي اللب لهم بوي كان انتو انغر وما دو انت في سو كم لور ما كاسو ساني بچن للالا كابتشي كولا نيرما قدول امام البخاري انت نامبو كولا كان ماما شيري كولا كان ماما شيري كولا كان مال 1000 دينار امام البخاري ويلو اي انا صلى الله عليه وسلم حديث كان بابا دنان ينتلا كان ينزن دنيا زا انت وما داري انزرمي نوتيري تو كتباي 1000 سيدي من برغي كابنيا 1000 سيدي انسان هل نربي دي تابن كمان انزولي هل نربي دي تابن كمان انزولي كشال نوكواني سلسلي دون جتم سلشال انجرما انا بحديث كوشرا ترزو داتر لجلما بشاكم دي انشكا حديث ما كار كدي وتعرلمي امام البخاري لَلَمْ بَلَا مُنْ بَبَعْهُ نَا وَنْدَهَمْ مُومِ كَمَا وَنْدَهَمْ سُمَزَانَا وَنَدَهَمْ دَبَشَمْ مُنْ بُخَارِ وَمَا هُنْ لَيَّلُوا لِتَافِ بِيَنْكُ وَبُوَلَّ التَّارِيخِ وَإِلَا يَتَقَدَّمُ الْعَالِمْ عَلَى أَقْرَانِهِ إِلَّا ابْتُلِيَ بِثَلَاثِ دادم او زماني او بيان دومبو كارم بيتابا شينا نتم لان دهموني يلا دادبتا اما دزابير بون زايني سفارة الجهال بامبمي اين يام كابزان جارن جارن بيان نيني اين راي توكا تيوتما كونان ترا كونان ترا وملامة الأقران الأصدقاء اين يامي دادم مندي يسي كارن يلا دين وما دي توا دنن فوسازا تو كون ينن شام ويكارن ما بيان غالدو زعلمنا ان كابو بشم ونكتو بو احبان يا كابي ونكتو بو ان يا كابي زعلم قولوا وان راي 11 تايمز هلو تي انتريسا كول ما ترغ هلو يترنا بني يا نونو باي ترنا بني دي يا نونو مي لمن بلد امباراتا وحسد العلماء وبن تبا شيخ زان حسد انزان دولو امام البخاري ناون دا دهم مؤمن يتعشل اون يلوما من بخاري اون بي اون جي بن سما كلبنا تشني بخارى جامع الكبير بخارى ما دي سمز جنل زعت التالي وإذا أشن جملني نوو حديثنا ما بنشن يكا فشن كافن القرن به أفكر الله موشيني كمان بخاري للزمن ما أفكر داير لتنسي انك نتشين لنبدي ترضو للما نقوبي نونا ونطم لمين الدهن دادا من يتعشى المبلما أتعيدو دنبان موسو زنطا قبتنو حسدا قوتب يرى كي بخارما كي بخارما لبلا نيسابور قل لب نيسابور كديكا سلما دولو كسلما دولو ام بين اماني امام البخاري كان نكرم نوتو حديثي المساجد تمتلئ لرجل شلوه ينشل ما دزاد باند لن يربى لغلكم لولكم وبيلن إماني نسابور وما نا قلت تمنت يا إمام البخاري بخاري أيو بناي سائلا با يوني با بيب عيني ينكم نا ينتوه ما حديثي إمام البخاري من يلتغنا ما أن يرغى العلم يؤتى بانسم بكان منا تدير بانسم بانسم دم بفار ناو ينا يروي أي بانسم ببورد شي امشي كابون بانسم انجينير نشال الامه thousands of people ككان اني ناسو داني ناسو اي كان امانيا كما امام البخاري كهوني عشان ينتا نبي صلى الله عليه وسلم ني انا صلى الله عليه وسلم حديث كان كنتو تشانت ديني كاين رفاغا
نمن يهندا شما نمن يهندا شما وهذا سبحان الله العظيم للمن وما نيلنا ونتم لن سنك ربي بيعقو بوني أبورن به كرم مردك عيالنا أبو أفنا شكب بام أفما كانيا بشب بام بار أفما انت دي رزوكو أكا كرندا نبشب أفما نيام بانا ينا أوريان تابيزو كاكوتو توزو دون أما بي وما كانيا للا به وما دنايا كانيا للا به ما بفرق torozo binanka ayande karanta bi ayansa dundoni nyincha ka bema kabe danyanan ka ba maljil mata fama chaka ba pamu ama fama mun kana halbi yankaram ama ba biyan man ban chamba na baso yikata na yilla ba sha chan bariya ta karam biyan biara boko lagan do na na tamlan sali torozo imam bukhari da yalo ayi bangsam bidira wahala bangsam zo ay bidi wahala bangsam zo abiya nyar jilma ko kana kamuna fa ma anya kama no man tonna bola na kana ti shini wo ma private kaza si kanya imam al bukhari o da fataba bamal nyul nguna kabina ti yare to adan ti imam al bukhari annahu kana yaqulu bi khalq al qur'an ni imam al bukhari no yar man al qur'an nyala banamd no ya man qur'an ya rab namdale na'am qur'an mi de fa ban namdal de nyala na won ya ta'a da adam ya na qur'an ya rab namdal dan galan gam o li chafra qur'an ya rab namdale allahumma na'alu bam yilo ya le ta'a shalla tarado na won ya ta'a bala ma de mi yina na won san ban ban namdal ndo mana won ta na ya ta'a bala ni imam bukhari ya man qur'an ya rab namdale ko ya ayam bayallala tang na fungulomi ko da fataba ko lerun kamo fasol ma za ka chaba kam nuwo ka tang na ta karo tang banane ka imam al bukhari bi ba dolo fa ba dolo ko ku yin chan la hal na samarkande wa fa samarkande ba bi aguma da ban yo ni ni bi aguma tang ma ba de go no lor filmi ko ba so le yina ya ko chono kul chan ogul chanmi kalor nal kalar gara no lor gol puni hijra na mali yun qabshi na fehnu na ayabo 256 hijra o ko yima chana no lori bi apeta dali largo sampai ko jini ti gbeni largo ni mani kayali ka ko takara nsabe nsabe ya nyin nana tatamlana doka biya dunya faqbid ruhi ya nyin nana tatamlana bala mi na gbarasham do mana wonde man ya fale de man ya fal ma kana wonde goti ma gbane kana wonde goti ma gbane bi anne ko nyur to dali kabanyo bole dolo ben shabu dolo na ala takarama no ban tabga doko تودل ما كان صاحب امام البخاري هجران مالي يوم قبشي نبينو نا يوابو 256 كمال 62 years كلا ان يتعشل زنت الامه اون يانغا سونب نانغلا سومي نكوتولان نان بنشاو محمد بن اسماعيل سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تذك قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ناون دين تسوغو ناون شلت تالي ناون شلت تالي سهرون دوما ناون نتمنى تنكرن شل ما دنون داتي ونن دوما ناون يدا ناون زن سبتتي تنسرق الله شلت جلن سنبال ما دوما ناون نتوه شل بانتي ناون شل بانتي ناون زن تجي وما كر ليلة الجنة تي ناون زن لملت دنيا بكاتا كذا لملت شيامة بكاتا سهرون دوما ناون نتمنى تجنغو نسلو ما dalle afajura ndomana on natam nan chako mal tarada pone la on chako mal tarada pone sohro ndomana on natam no mono bondal to ndomana on nan lalata afajura la on nan lalata afajura umbar al hirshal man ndomana on natam nan chaka bi akam ko la rabang mara
ومن تيا بانا ما نتبانا ما ومن بان شانزانا ونزوم بانا موى بان كان داي سو شيني نصومو كا سنما تنيا نبزانا بابان شانا ونزوم بانا موى بابان نبيا ندمانا ونطالام قالي تمام بانا الهيري وقالنتني ايماني صورن دمانا ونطالام ترتسون ازو افاسعي ندمانا ونطموني ونغولي نعم وعلى في نعم سلوما تو وزولان قا افاتانكونا ونطموني ونغولي ندمانا ونطموني ونغولي نعم صومو سلوما بوبو نعم صومو سلوما بوبو now to Mualafi, now Pam Walafi, on social come now, Gulazanto, now Gulazanto, the Dalfanama, Bashabek Yongo, the Ba, Fabraza, now Pam Walafi, now Gulazanti, the Dalfanama Bankalafi, now Tambalafi, Oitian Ditam and Bazasa, now Untakatakana, Imani, now Nang Lalazanti, Afatanko, Tenang Adwaya, Hal Nuzumo, and Baria, Senior Haima. They are to add an apple beer coat on it now on Temptana Sarah, now on Temptana Sarah, now on Temptana Sarah, the Mabe Banda Telemana, on Taka Bangyel Mangle, Alamna Tabayel Mangle, Nobana on Nataman Temptana Sarah, now on Temptana Sarah, now on Zomptana Moana, Maltabukata, Sorum Domana on Nataman Tere, Jamie Al Kabir, a Fanam Banji Tene Karambe, Bankana Tijin Tonga de Bede Karnabai, Ndol Katan Saha, Nobana on Zang Zotan Amboa, now on Zang Ni Tabalazan Titi, now on Zang Nambas and Nong Tabalani. Tamentallam bazasa na ta yurba do bana on zan patum vial shalo sa tel le kadan tan al janna wa akhir da'wana alhamdulillah rabbil alamin wa sallallahu wa sallama ala nabiyyina muhammadin wa ala alihi wa sahbihi ajma'in.